نوکتریں حالاں دلگوش کنے۔ بلوچستان ہائی کورٹ ءَ سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءِ ہلاف توہین آمید گس کیس گوشدارگ ءِ واستہ منظور کتگ۔ عبدالقدوس بزنجو، چیف سیکرٹری اور ڈائریکٹر مین پاور ءَ ہم اے کیس ہوار اَنت۔ درخواست گزار ءِ گوشگ اِنت کہ آمید گس ءِ پرمان ءَ ابید محکمہ محنت و افرادی قوت ءَ بھرتیانی واستہ اشتہار شائع کنگ بوتگ۔ نوکتریں حالاں دلگوش کنے۔ بلوچستان ہائی کورٹ ءَ سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءِ ہلاف توہین آمید گس کیس گوشدارگ ءِ واستہ منظور کتگ۔ عبدالقدوس بزنجو، چیف سیکرٹری اور ڈائریکٹر مین پاور ہم اے کیس ءَ ہوار اَنت۔ درخواست گزار ءِ گوشگ اِنت کہ آمید گس ءِ پرمان ءَ ابید محکمہ محنت و افرادی قوت ءَ بھرتیانی واستہ اشتہار شائع کنگ بوتگ۔